در ادامه تمرینات تکنیکا و بداه نوازی ساده تو این ویدیو با هم دیگه شور میزنیم. شور می با کوک می لا ره می. بازم تو این ویدیو عرض میکنم که این ویدیو مخصوص اون دست از عزیزان هست که ردیف‌های استاد صبور رو زدن کار کردن و اینکه حالا میرسن به تمرینات بداه نوازی ساده. از سیم سوم شروع کنیم و اینکه میتونیم با سیم چهارم دوبل بزنیم. شور می فا سوری ره می فا می فا می ره می. فا می فا می فا می فا می فا می ره. سول فا سول فا فا سول لا سول فا سول فا می فا می ره می فا ره می فا می ره فا می سول فا می سول فا فا می ره فا می. میشه می فا فا می فا رو فا تری می فا فا می می ره می. ره دو سی لا سی دو ره سی. سی دو سی دو سی دو ره دو سی دو سی لا سی لا سول لا. ببخشید. لا سی لا سی لا سی دو سی لا سی لا سول سول فا سول فا سول. سول فا سول فا سول فا سول فا می ره می. می فا می ره می فا سول لا سی دو ره سی. این یه دونه دو دیز میشه لا ره دو ره دو ره دو ره می. دوباره دو بکار سول فا می ره دو سی. دو سی دو سی لا سی لا سی لا سی لا سول لا سول. ره دو سی دو سی دو سی دو سی لا سی لا سی لا سی لا سول لا سول. سول فا سول می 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 سول فا. فا می فا ره فا می فا ره فا می فا ره فا سول سول فا فا می می ره می. فا سول لا سول فا سول لا سی لا سی لا لا سول لا سول. سول فا می فا می فا می فا می سول فا فا سول لا سول فا سول لا سی لا سی لا لا سول لا سول. سول فا سول فا فا می فا می فا می ره دو سی لا سول فا می ره سول فا سول لا فا می فا سول می ره می فا ره می فا ره می فا ره می ره سول فا سول فا می فا می ره می ره می. میتونیم همینجور که آرشه رو میکشیم سیم اولا آزاد بکنیم. لا سول فا می ره دو سی لا سول فا می ره می.
اینم بداه نوازی برای شور. اگر که سوالی رو بود با شما تلفن اول ویدیو یا موبایل 912 228 61 97 تماس بگیریم. با کمال میل و افتخار در خدمت شما خواهم بود.